السلام علیکم گائز، تکو جی اج اساں چلے آں مچھی پوڑن۔ تے تکو جی کوئی مچھی آونی وی ہے کہ نہیں آونی۔ نہر تے ویسے سکی ہے، مچھی نام نشان نہیں، کیا پتہ مچھی آونی وی ہے کہ نہ۔ چلنے آں تھلے، تکو۔ نہر بڑی ڈونگھی ہے، اپروں تکو نا، اپروں بڑی اچی ہے، تھلوں دسنی کونی۔ اتھا پانی کونی ہے جے، سکی گئی ہے نہر ساری۔ اے ساما بھائی ہوری آ گئے، انہاں کی آخیا نال ہی چلنے آں، اے آنے نا سب پہلاں چلیے تے تساں آ جاؤ بعد۔ تکو جی۔ نہر سکی ہے۔ اساں آ گیا نہر نے بشکار۔ کیا حال ہے؟ نہر نے بشکار آ گئے۔ روٹی شوٹی لے آئے؟ روٹی شوٹی لے آئے آں۔ اے لائیے ہن روٹی۔ اے تکو جی ہن لگے آں اساں، سدھی کیتی ہے ڈور شور۔ ہن تکو جی بھائی مچھی آنی ہے کہ نہ۔ ہن لا لیا اساں کنیاں، لا لیا ڈور شور۔ روٹی لائیے۔ اے روٹی اساں لانے آں۔ جی روٹی شوٹی لاؤ نا۔ اے استاد ساما صاحب ہوری۔ انہاں کی اساں پچھلے ہفتے پروگرام ہے سی کہ کنیاں شنیاں آنیاں۔ تے اچانک گھر پئیاں سن تے اساں آخیا چلو جی اس نظام چل جاسی جے مچھی آ گئی۔ لا لے ہن تکو جی۔ آونی وی ہے کہ نہ ہلی۔ ٹائم ویسٹ ہی ہوسی۔ آ گئی تے کنیاں نے پیسے پورے ہو جاسن۔ مچھی آ گئی، کنیاں نے پیسے پورے۔ بھائی جی، روٹی تھوڑی چھوٹی کر کے لاؤ نا، اے بہوں بڑے پورے لان لگے ہو تسی۔ مچھی وی تاں ہی آوسی نا وڈی۔ وڈی تاں آوسی، آوسی۔ چار کنیاں۔ نکی پھر کے کرسی؟ او نکی پھر نسی جا۔ وڈی مچھی کھانی آنی۔ کھانے آلی وڈی مچھی۔ بہوں ہے اج نہرا چ۔ چھوٹی مچھی ختم ہو گئی۔ 5 5 کلو والے دانے نے تھے، لپڑانے نکے نکے۔ چلو جی، ہن کنیاں لا رہے آں۔ تے لا سٹنے آں اساں۔ چلو جی۔ سارے ڈور پنڈی پوڑے تے دور سٹو بشکار۔ اگے جان دیو جی۔ بسم اللہ الرحمن۔ چھوڑ دیو، تھلے بال دیو ان ڈور کی۔ ڈور کی تھلے بال چھوڑو۔ اے اٹ چکو، اے اٹ چکو اے لی۔ اٹ ہی رکھساں نا، صبر کرو، سال۔ ہن اے اٹ چک کے تے بوتلے نال پلیٹ سانگی۔ اے ڈورے نال پلیٹ چھوڑو۔ اٹ رکھ چھوڑو۔ انہیں اپر دو ترے پتھر اتھے اگے رکھو، اگے اگے۔ بن، بن۔ بن ہی رکھ۔ بن رکھ، بن، بن۔ بن ہی رکھساں نا، بن ہی رکھساں۔ تاکہ بڑا دانا آوے۔ تے بڑا دانا آ گیا تے بوتل نہیں لے کے چلے۔ اساں پکا کر کے جاساں کم۔ چلو۔ ہاں، بوتل جاسی۔ ٹھیک ہو گیا۔ بوتل نہیں ہن چلی۔ ہن پوری نہر وی آ ہن جاسی۔ آئی تے مچھی پھر تساں کی دسنے آں۔ امید رکھنا سارے ٹھیک ہوسو۔ ہن اساں چلے آں۔ مچھی آئی تے تساں کی دساں گے۔ اللہ نے حوالے۔